السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ دعا کراں کہ تساں ٹھیک ہوسو۔ بس حاضر ہو، کھلدا حاضر ہو۔ میں تہاݙا بھرا محمد عصمت، تساں دے یوٹیوب چینل سبزی والا 303۔ اچھا دوستو، اڄ دا جیڑھا ولاگ ہے نا، بڑے مزیدار تھیوݨا۔ میرے چینل جلدی جلدی سبسکرائب کرو، بیل آئیکن گھنٹی دبا ݙیو، تاکہ تہاݙے تائیں جیڑھی ویڈیو بھیجاں، بھیج سڳاں، او مطلب آ سڳے۔ تے اڄ دے جیڑھے نا فروٹ تے سبزی the rate ہے نا، ٻہوں کم ہے، ٻہوں ٻہوں اتنا کم ہے، حد کنے زیادہ۔ کدو ہے جیڑھا 20 روپے کلو وکدا پیا، 100 روپے دھڑی وکدا پیا۔ الحمدللہ اساں وی چاہندے ہیں تے غریب واسطے سہولت پئے ونڄے تے سبزی فروٹ ہے نا جیڑھا سستا تھی ونڄے ٻہوں سارا۔ جیڑھا ویور نا اتنا گرمی ہے، شدید گرمی تھئی کھڑی ہے ٻہوں ساری۔ مطلب ہوا ہی کائنی گھلدی پئی، ٻہوں ساری گرمی تھئی کھڑی ہے۔ وݨ وی قطرہ ہک کائنی ہلدے کھڑے، تساں چیک کرو، وݨ قطرہ ہک کائنی ہلدے کھڑے۔ ٻہوں سارا برا حال کیتی پئی ہے، ٻہوں سارا گرمی ہے، ٻہوں ساری۔ اللہ دے وروں خیر ہووے تے ہوݨ والا جیڑھا ہے نا سردیاں آوݨ والیاں ہن، انشاءاللہ اللہ دے وروں خیر ہووے۔ کرے خیر دے آون، ہر مسلمان واسطے وی خیر نال سردی سیالا اُنہالا کٹے۔ تے الحمدللہ اساں وی کپڑے شپڑے گھنسوں، انشاءاللہ اللہ دے وروں خیر ہووے۔ تے اے جیلے سیالا آ ویندے، کپڑے شپڑے گھنݨے پوندن۔ اے جیڑھے پتلے کپڑے ہن نا، اے پتلے کپڑے رکھ ݙیسوں، ولا سیالے کوں اے جیڑھا موٹا کپڑا گھنسوں، موٹا کپڑا پیسوں، گڈی شڈی پیسوں، چیش بݨ ویسوں۔ وی دعا کریسو کہ سبزی فروٹ سستا تھی ونڄے ٻہوں سارا۔ میں وی دعا کریساں کہ میݙے کمنٹ لازمی ݙسیسو کہ کیڑھا بندہ ایں بارے چ دعا کریسی کہ سبزی وی سستی تھی ونڄے، فروٹ وی سستا تھی ونڄے۔ میں کمنٹ لازمی ݙسیسو بھرا، ٹھیک ہے۔ ایں ولاگ دا اینڈ پئے کریندے اتھائیں، اڳلے ولاگ تے ملسوں۔ میرے چینل جلدی توں سبسکرائب مارو، بیل آئیکن گھنٹی دبا ݙیو۔ خدا حافظ۔